السلام علیکم، شما چارگ ءَ ات سید لبزانکی کاروان یوٹیوب چینل ءَ۔ من شمئے کستر صابر رحیم۔ انچو کہ شما سرپد ئے، بازیں نوارے شنگ ءُ تالان بیتگ ءُ بازیں نوارے تنیگا پیداک انت۔ ہمے نوارانی تہا چیزے نوارانی بابت ءَ من شمارا سرپدی دیاں، بلے ویڈیو ءِ بندات ءَ چہ ساری ءَ من شمارا گوں دستبندی کناں، اگاں شما مئے چینل تنیگا سبسکرائب نہ کتا، الما سبسکرائب بکن ات ءُ گھنٹی ءِ نشان ءِ سرا لازم کلک بکن ات، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ درست ءَ چہ پیسر ما گپ کنیں بلوچی زبان ءِ کلاسیکل ءُ توتی الہان ءُ وش تواریں گشندہ، بزاں کہ حمید سبزل سامگی ءِ نوکیں نوار پت بند 1 زوت پہ گلیں گوشداروک ءَ شنگ ءُ تالان بیت۔ زہیراں گور جتگ، ندر پہ نمیرانیں استاد سبزل سامگی ءِ نام ءَ۔ ءُ حمید سبزل سامگی ءِ نوکیں نوار بزاں کہ پت بند 1 ءِ تہا شمارا 10 سوت دست کپیت۔ اولی سوت ءِ تبرزیں چنالاں، لال بخش داؤدی ءِ شعر ءِ، ناکو سبزل سامگی ءِ طرز ءِ۔ دومی سوت ءِ درداں دا سری، علی بخش دشتیاری ءِ شعر ءِ، حمید سامگی ءِ طرز ءِ۔ سیمی سوت ءِ بچار پرمہر چماں، چراغ لاشاری ءِ شعر ءِ، حمید سامگی ءِ طرز ءِ۔ چارمی سوت ءِ بیا بیا پر تو دلے، ندیم اکرم ءِ شعر ءِ، حمید سامگی ءِ طرز ءِ۔ پنچمی سوت ءِ نود ءُ جمبر شنگ انت، نور حسین شمس ءِ شعر ءِ، حمید سامگی ءِ طرز ءِ۔ ششمی سوت ءِ تئی حال ءِ نئیت، آزاد ساجد ءِ شعر ءِ، حمید سامگی ءِ طرز ءِ۔ ہپتمی سوت ءِ میار ءِ نیست دوست، چراغ لاشاری ءِ شعر ءِ، حمید سامگی ءِ طرز ءِ۔ ہشتمی سوت ءِ مروچاں زہیر منا نئیل انت، عبدالرحمن ءُ ناکو سبزل سامگی ءِ شعر ءِ، ناکو سبزل سامگی ءِ طرز ءِ۔ نومی سوت ءِ تو شار ءِ جنک من، حمید سبزل سامگی ءِ شعر ءِ، ناکو سبزل سامگی ءِ طرز ءِ۔ دہمی ءُ آخری سوت ءِ زہیراں گور جتگ، صدیق سلیمی ءِ شعر ءِ، حمید سامگی ءِ طرز ءِ۔ ءُ حمید سبزل سامگی ءِ نوکیں نوار پت بند 1 ءِ تہا زیمرکار جاوید نیاد، ردم لالا عثمان، بینجو بیزن بزنجو، مکسنگ جاوید نیاد، ریکارڈنگ سازگر اسٹوڈیو گوگدان کیچ۔ ءُ ایشی ءَ چہ ابید بلوچی زبان ءِ توتی الہان ءُ وش تواریں گشندہ بزاں کہ شہزاد رحیم ءِ نوکیں یک سوتے زوت پہ گلیں گوشداروک ءَ شنگ ءُ تالان بیت۔ وشمل ءِ پروڈکشن ءِ نیمگ ءَ چہ شاعر کفا کریم، جہدکار امجد وڈیرا۔ ءُ ما دیمترا گپ کنیں بلوچی زبان ءِ توتی الہان ءُ وش تواریں گشندہ بزاں کہ الیاس اسلم ءِ ہم نوکیں یک سوتے زوت پہ گلیں گوشداروک ءَ شنگ ءُ تالان بیت۔ وشمل ءِ پروڈکشن ءِ نیمگ ءَ چہ ترا جی ءُ جان کناں، شاعر الہی بخش عادل۔ ءُ دیمترا ما گپ کنیں بلوچی زبان ءِ توتی الہان ءُ وش تواریں گشندہ ہما کہ تعریف ءُ توصیف ءِ ہچ محتاج نہ ایں۔ جی ہئو، کامران داد ءِ ہم نوکیں یک نازینکے زوت پہ گلیں گوشداروک ءَ شنگ ءُ تالان بیت۔ وشمل ءِ پروڈکشن ءِ نیمگ ءَ چہ چاپ ءُ نازینک پل سالونک ندیم جان۔ ءُ کامران داد ءِ نازینک ءِ تہا کیبورڈ ءُ کمپوز کامران داد، بینجو بہروز ابابکر، مکسنگ ءُ ریکارڈسٹ اے بی میر۔ اش اتاں نوکیں سوتانی ءُ نوکیں نوار ءِ سرپدی ءُ گیشیں سرپدی ءِ واستہ باسط فرہاد ءَ گوں رابطہ بکن ات۔ باسط فرہاد ءِ موبائل نمبر 00989379570294۔ اللہ ءِ میار ئے۔